کیا بات رونے کیوں گھر دا گھر لگ گئے تو بچی پتا سدا کے جڑا نقصان تھی گئے تھی گھر دے اندر ہوں کھان پیون واسطے پتانی نہیں رہ گئے تے کوئی شے کھان پیون نہیں رہ گئی دھیا تیرے بابے دیا اکھاں ختم جو تھیاں ہیں گھر دا گھر لگ گئے پر دید نہیں آئی ہر ڈاکٹر نے لاج علاج کر دیتا ہے ہر حکیم نے اپنی طاقت زور دے نال حکمت دے گھمنڈ وچ علاج کیتا ہے پر پیسہ ضائع تھی گئے دید نہیں ولی چیرے ویلے بچی سنی آئے رو کے کیو جواب دیتا ہے ماں بچیا دیئے ماں نہ رو اماں میرے کنے کی گال دے بعد دیا جواب کوئی کہے نہیں جو نہ رو دیا کیوں نہ رو فاقہ ادھر وچ آ گیا غربت آ گئی بیماری انہونی لگ گئی ہے جدن دید نہ ہو سی تیرے بابے نے روزے کدو کر کے آسی جرے ویلے بچی سنی آئے اچھا ماں لا علاج کر دیتا ہے ہر حکیم نے تواڈے ہر طبیب نے جیا دیا دی مسکرا کے آدھی ماں تو سمیدے بابے واسطے گھر دا گھر لایا ہے ہر ڈاکٹر لا علاج کیتا ہے ہر طبیب لا علاج کیتا ہے اما ایک طبیب میرا یہ بیا ایک ڈاکٹر میرا یہ بیا اما جے آدھی تو میں اپنے طبیب کنویں میں اپنے حکیم کنویں میں اپنے ڈاکٹر کنویں ون تے بابے واسطے دوائی دینا دیا جرے ویلے دھی گال کیتی ہے قبلہ قاری حضور باغ صاحب جی میں ماں آدھی دھیا بندہ ککھو لکھ دیوے نراندہ ہے ون جلدی کر گھننا جرے ویلے بچی شرامہ شرامہ ٹوئیے آئیے میرے نبی دے باپ ویڑھے دے اندر کیا دکھائی سے حضور اپنی کملی مبارک اوڑھ کے پاک آرام پائے کرے دن بچی کو لا کھڑیے آدھی میری آمات چلت کہے نہیں زہرا دے پاپے پوچھ گامن دی ہن کیا کراں وعدے وڈے کر آئیاں تا وی وڈے کر آئیاں خیال ذہن دے اوتے آیا ہے جو حضور دے نال مبارک لاٹھی اے تھئی ایندی تلے لگی ہوئی خاک کو اپنے پوچھن تو بڑے وچ چھٹے کے چا ونیا ونڈنیا جرے ویلے قبلائی چادر پوچھن بچھایا اس یا رسول اللہ چاہتی اس نال ہے حضور کریم دی چوڑے مبارک پاپوش مبارک جرے ویلے چھنکے نس میرے مدنی دے تلوے دی لگی ہوئی خواب جرے ویلے کپڑے تے آئیے ایوے پاک دیتے سی گانڈ تے جوڑا سینے نال لے سی رو کے آدھی غریبہ میں قربان ونیا غریباں دے ویڑھے وسادے محمد غریباں دے ویڑھے وسادے محمد غریباں دے وسیدے محمد گلے اپنے پرانے کلے دے محمد
جوڑے یہ جاسی نال